ونجد ہنز الحجر اللہ اکبر اسماعیل علیہ السلام مرشد ویا سپور جی اسماعیل علیہ السلام فرمانی دو بند گرواش نسیمیانی گرواش شریک حرام این چوب مرام امس کر اسلام امس کر گسل اسلام نہیں پلو اسلام سرم اچھ پلنی بادشاہ دعوت فرم آنشاہ تو مثال اسکن لیکن ماجمع معلوم نکل دعوت ماجمع یکل دعوت اچھ بادشاہ دبن موئی دی گئی خوشی کیا پس پڑھ کر آمی لفتی جگر کس بادشاہ دعوت پس پڑھ کر بلو واتن کس نیون نجوم دبن ماجمع نجوم اسماعیل علیہ السلام اتی کو نسلام شاکورنا تو اسلام کورنا نئی پلائی لاغنا سرم لوگنا اللہ فضل کبیرہ بیگرہ بیدوں نس مسترس کنگو یوتی پورا مہاراج دبن یوتی مکمل کمپلین اسماعیل علیہ السلام لیکن یہ پر باپ سوا ابراہیم علیہ السلام وہی کس پر ہمس ماجی اپنی لفتی جگرو یشید مند اوسو جبت پروردگار یہ دن کسی انسان دویت تیمور اولاد سوان اگر امس اولاد تکلیف چھو لگن اگر اولاد دم چھو لگن گسن چھا بردار یہ مول گوڑا دشمن گوڑا کھوڑی گوڑا بروٹی رات شد بچہ نماز سسل امس نیچس لوگن تکلیف نگر رات نگر اوی کیا علماء فرماون دبن یلی مول بجلی کس حال کس من شواد یہ نیچو شنس کلنگل یہ نیچو شنس یمتا علم تنا لیکن امس اولاد شوی خیان اماجی نور رکم شکم امان یہ میانی کھوڑ پوز کو یوتا بگالن کو علس پرنو جدیس آلا مدر بادلو امس تو چک دل دکھ لیکن دبن یلی یہاں بات امس نکاح شکابہ بات یلی ہرلن جھلا پک چھیوان اگر امس نجی ذرا سا تکلیف چھواد ذرا سا بند چھلاگا دشوئی بہنچن بیمن پاکر گوئیچ ڈاکٹر طبیباً پیرن فقیرن واد ناز دیو صحیح اولا لیکن اے میرے نوجوان سجی گامول چکوش چھوئل ماش